الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ رَشَدَ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ وَغَوَى وَلَا يَدْرُ اللَّهَ شَيْئًا إِلَّا نَفْسُهُ اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَعَلَى آلِ مُحَمَّدٍ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال رسول الله صلى الله عليه وسلم الصيام جنة من النار رواه احمد اللهم ارحمنا بالقران العظيم اللهم اشفنا بالقران الحكيم اللهم انصرنا فانك خير الناصرين اللهم افتح لنا فانك خير الفاتحين اللهم ارزقنا فانك خير الرازقين يا ودود يا ذل عرش المجيد ويا ودود يا ذل عرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا شافي الأمراض اشف أمراضنا يا شافي الأمراض اشف أمراض الحاضرين الغائبين يا حلل المشكلات حل كل مشكلاتنا يا مجيب الدعوات أجيب دعواتنا يا قاضي الحاجات اقضي حاجاتنا اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا و
وافتح لنا وافتح لهم فتحا مبينا وعقلا كاملا وعلما نافيا اللهم ارحمنا اللهم اغفر لنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم اهدنا واهدي أولادنا اللهم اهدنا واهدي أولادنا اللهم زدنا ولا تنقصنا اللهم أكرمنا ولا تهنا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمین یا رب العالمین سنا شو بن خدا وندے قدیرس سنا شو بن خدا وندے قدیرس مدبر کار ساز سے بے وزیر مدبر کار ساز سے بے وزیر قدیر سے پان سے قدرت شکامل قدیر سے پان سے قدرت شکامل صفت کا ملتے میں سے ساری ششامل بے شمار حمد و ثنا تعریف و تحمید تعریف و تقدیس کائنات کس لا شریک رب العالمینس اس یہ کائنات کرنس اندر تی لا شریک کائنات کی انتظام چلاونس اندر تی لا شریک اور تمسات لا شریک یلی ام کائنات کا اند واتی یلی میدان محشر بپا سب دی اولینن تا آخرینن متعلق یلی اللہ تعالی فوصل کری ام سات تن کنسی ہند مداخلت در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ تیچ سورہ دکانک آیہ سمجھاون لا الہ الا ہوا یوہی و یمید کان معبود برحق سوائے رب العالمین یوہی زند تھون بول سوئی زند تھونک طاقت تمسی و یمید مارنک طاقت تمسی تہندی عزن بغیر نہ روز کان زند نہ نیری کان دنیا منز لا الہ الا ہوا یوہی و یمیت ربکم و رب آبائکم الاولین ربکم و رب آبائکم الاولین یوہی تہند رب یوہی سارنی ہند رب یوہی اولینن تا آخرینن ہند رب یوہی رب آدم علیہ السلام سن نوح نجی اللہ سن ابراہیم خلیل اللہ سن موسیٰ کلیم اللہ سن عیسیٰ روح اللہ سن یوہی رب چھو رب العالمین جناب رسول کریم سن صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تمام انبیاء کرامن ہنس دعوت سورۃ الانبیاء آیت نمبر 5 رب کرن بیان وما ارسلنا من قبلک من رسول سولین بے حض سوج ایسی تاہی برونٹ کے پیغمبر سوج نہ مگر یم پیغمبر سوج تاہی برونٹ یعنی حضرت رسول کریم اس کن خطاب صلی اللہ علیہ وسلم الہ نوہی الیہ تمن سارنی حض کر یوہی وحی تمن سارنی حض کر یوہی اطلاع انہو لا الہ الا انہ فابدو وارگس پوچھو
Yuvarı gısı tafsire nedir? Sure-i Enbiya ayet number 5 imtihaz Enbiya-i kiram Tahi brunt ay suj mabus farmoy Adem aleyhisselam spirti İsa ruhullah astay Timan sayrni haz kor itla vahay Timan dut yuhay program Annahu la ilaha illa Şun kah mabudi barahat Sivay Hazreti Allah Anna یعنی رب العالمین فرماون بیوت فابدون پاس کریو بندگی صرف تو صرف در دربار حضرت اللہ جل جلاله جل شانه بیجای سوره نحل سندر آیت نمبر 6 رب العالمین کرن بیان ولقد باسنا فی کل امت بیہ سوج ایسی تمام امتن اندر کر مبوس من فی كل امه رسولا رسول سوجت من كن نبي سوجت من كن پیغمبر سوجت من كن ونخيا انعبد الله یم حض تاہی بروت ایس انبیاء کرام سوج تمام امتن کن تمن حض ون ایس یوہی پروگرام کیا بندگی کریو رب العالمین اس ات داریو مشکل کشائی ساڑیو فریاد رسی ساڑیو بیمارین شفا ساڑیو حاجاتن حض روا داری ساڑیو از دربار حضرت اللہ وجتنب تاغوت بیروزیو پات تاغوت نشی تاغوت گو تی سوری یہ خلاف آش قرآن مجید اس یہ خلاف آش حضرت رسول کریم اس صلی اللہ علیہ وآلہ وسلم یعنی ما سواللچ بندگی نش روزیو دور تیمو حرکات و سکنات و نش روزیو دور یم خلاف آشن عقیدہ توحید اس یا خلاف آشن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ چھ تمام حضرات انبیاء کرامن ہن دعوت بنیادی دعوت مقصد انبیاء کرامن دی باسطک یہ دعوت اور یہ ون پتہ خاتم النبیین جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندی دنیا منز تشریف نن پت صحابہ کبارو تابعین اعظمو بزرگان دینو اولیاء کاملینو یمن اندر معروف پیر سون حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ فتوح الغیب تس لکٹ مکٹ کتاب مارکیٹ اندر اویلیبل بشوس تہ توجہ دیون یم چیز استو پرن ہتہ روپیہ سائے سے زیادہ کھو زیادہ آز ایت اندر لکھتے مکالہ سے اندر کیا لکھن یہ مکتا شریح کرسان ایک بزرگن دوپن چھپیرن در فتوح الغیب لکھمت چھپیرن یعنی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ چھپیرن در فتوح الغیب لکھمت منگن کنسی خدایس نن سپن مت منگن کنسی خدایس نن سپد مت کرختی یو نک رب جلیلن پان کرن عمل ات پیٹ کرختی یو نک رب جلیلن چوٹک سر سارنی اپ زن دلیلن چوٹک سر سارنی اپ زن دلیلن کرخ راتس دوہس کنسی عبادت شیخ کامل رحمت اللہ علیہ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کیا فرماون کرخ راتس دوہس کنسی عبادت رٹک بے شک طریقے راہ سنت رب العالمین سنز بندگی کرنس اندر رٹک طریق طریقے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امسی رب العالمین اس کن تعریف ام پتاسن بے شمار درود سلام درود رحمت بار بار دین پرنک توفیق بر ذات اقدس حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز یس درود پور یا پرو یہ بن انسانن مشکلن آسان سانن پریشانی حل سانن مصیبت گسن دور سانن بیمارن کرن شفا بے اولادن سوزن اولاد رب العالمین بے اولادن سوز اولاد بے روزگارن سوز روزگار کوری مالن کر پرد پوشی بے ہدایتن کر ہدایت رب منگن شی سانن شفیق مالن تماجن کر مغفرت سانن شفیق مالن ماجن بینن باین عزیزن ملت کن نوجوانن کر مغفرت رب عجد تمیق بدل کامیابی ہندی سرنگس اندر Yeah.
Ами пата, хамду саля, даруду салам, барзати агдаси хадрати Расулуллах. Мустадраки хаким чи, хадисан маруф китаб, этендар чу хадис номер засаасту куну. Хадис номер засаасту куну, ревайет карен, хадрати Абдурахман ибн Ауф, ради Аллаху Таала. Ишу даяри биштиян андар, яд гасен сахабан муталиким, хистри тавын яд, вакат тавын яд, им чи азим المرتبت انسانیت امت اسندر قرونی اولیک گڈنیک درجی کے عظیم المرتبت نبی سین جانصار نبی سین جاباد ساتھی حضرت رسول کریم سین صلی اللہ علیہ وسلم ایمو بار بار تہند زیارت کرنے سے تہند روئی مبارک زیارت کرنے سے ایمو بار بار پانس پر جہنم کو نار کو حرام تمے گئی صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین بزرگان دین اللہ تعالی سوزن تمن تہ پنن یہازی درج کرن بلند جنت اندر یہ عبدالرحمن بن عوف کرن بیان دبدن اک دو دراس بو گاری نبر می پے نظر وچھنی ون تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ روایت چھ مختلف طریق وامز اک ز طریق امی چھ می پرمیت تی بوٹ تی اس بی طریق امی سند آمز فرماون می پے نظر وچھ تشریف نیون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر یم اس تیز تیز پکن بدوریوس پت پت انسائی فورن اکس خضر باغ اندر انسائی فورن اکس خضر باغ اندر واقع شو مسجد مدینہ طیبہ بلکہ ون بہ یتی مدینہ طیبہ اندر قبلس کن بوت کرت کھوری طرف یس علاقہ چھو اتن چھ نزدیک اک مسجد یمن یمن موقع آسہ ون اور گسنس گسن گس یمن جائن عمرہ ہس پیٹھ یا حجس پیٹھ نزدیک چھ جایا اک ونکن چھ توت تائیں مسجد نبوی ہن تعمیر بڑیومت بوٹھ ٲس لگن مسجد نبوی پیٹھ توت تائیں پکنس کم از کم 15 منٹ 20 منٹ ونکن یل سہ تعمیر مکمل گس نبر نیرو نبر کن چھ لکٹ مسجد اک ات چھ ونن مسجد اجابا ات چھ ونن مسجد اجابا اتن چھ ترے دعا کرمت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم عبدالرحمن بن عوف کرن بیان نزدیکی واتیم اکس خضر باغس اندر نوک تشریف می کیاز ون مسجد ہن تذکر ونکن چھ تتن وے مسجد بنیمز یت ونن چھ مسجد اجابا فرماون بچاس پتے مگر یمو لج نماز یہی لجک سٹا زیٹ یہی نماز لوجک سٹا زیٹ نفل نماز ات خضر باغس اندر بہ پیاروس ایتس کالس یمو نماز سبد سری مبارک تلک تھود فرموک ام پتہ مے کور عرض ہتاس بدوری آس تہ پتہ پتہ مگر جلد آئیو یت خضر باغس من سایو وی لوج و نمازا ست لوج و واریا زیٹ مے فرمائتو حض یہ کیا سبب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دیتم اے عبدالرحمن بن عوف بسی ونکن بڑ خوش بسی ونکن بڑ خوش مے پڑ ات خوشی ہندس بدلس اندر نماز زرک در دربار حضرت اللہ مے کور عرض کیا حض خوشی چھو تہی فرمویم ونی ونی آم جبریل امین ونی ونی آم جبریل امین دمی ونیم خوش خبری سا خوش خبری بوجت گوز بو سخت خوش اوی پریم یم نماز نماز زرک شکران چھ نماز زرک عبدالرحمن بن عوف کرن بیان مے کور عرض مے کرتو حض تمہ خوش خبری نش با خبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم جان سا یمن یہ موقع آو یم چیز سوال جواب کرنس فرمویم جبریل امین ونم یس حض تہی پیٹھ اکہ لٹہ درود پری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہ گناہ مٹائیس رب العالمین دہ درج کرس بلند رب العالمین رب العال اکس روایت سندر رب العالمین اس یہ منگی رت دا درود پریت قبول کرس رب العالمین
Rabba, aștept pur durut. Dua ti mâini, im dua kar kubul. Rabba, im dua kar kubul. Săi nec dua kar kubul. Mai Ramzanic dua kar kubul. Amin, ya Rabbal Alamin. Hamdu sanat durut pat. Ayat maruf, ye miriat ki haval. Yat andar mai Ramzan chan, rozan hun, farziyat chamuz bayan karne. Pătmi juma buziu tăi ke fazoil amic. Yat andar rob karne aș bayan. Yutai bar bar shu bozan. Ya ayyuhallazina amanu. Hey, baimanu. Baimanu. Rabbul alamin manan walio. Nabi akram sallallahu alaihi wasallam sindis risalatas iman anan walio. Kutiba alaikumus siyam. Farz kari tohi pet. Lekhna ayi tohi pet. Mati ayi karne tohi. Mahi ramzan ch roz kama kutiba alallazina min qablikum. Tohi yot Tohi brutmen lokan, brutmen ummatan, brutmen paigambaran indis zamanas andar te as, magar maksados pretvizi akoi, lallakum tatakun. Takva, parihazgari, yani tim amal, imo amal sut, Allah ta'ala jahannam nish bachai, jannatas vatnai, imo amal sut, razamandi hasil sabdi, hadrati rabbul alamin sun, jalla jalalahu jalla shanahu aur yes roz shu yim ch mah ramzan ch roz tibbi nuqtay nazar ki tibbi medical science ki nuqtay nazar ki hifzan sehatuk behtareen usool zareen usool hifzan sehatas mutalliq kyaji arab luk yiman guren jangas andar ash shamil karan Yani Islam brought Arab look, Yemen Guren, Jangas under us, Shamil Karan, Timanus Varius under Tim Mazar Pakidivan, Timanus Vanan, Farasun Sayimun, Farasun Sayimun, Rosdar Guri, Vanan Kaos, Hey Yemasach Amsit, Chaku Choban Sabden, Yemenasach, Jismoni Kuvat Baran, Naki Kamzor Gassan, Awaich Tamam Medical Sinus World, Vanan, My Ramzan chau rozav sachu musalman sunzan variyan pushid bemarian shifa karan hazrati allah jal jalaluhu jal shan aur maqsad kya chus taqwa to parihazgari surah zariyat ayat che innal muttaqin fi jannatin naim innal muttaqin fi jannatin wa naim rabbul alamin kari taqwa sharan Takva chun haunuk chiz ke agar chu roz thavnu sus es khanchanuk chiz ch travan dohli magar asal kat chu sahabai kibara kor arz hataz ye takva kya go esei bar bar bozan chi parhezgari te takva shari ye kya go farmoyak at takva ha huna panis dil mubarak as kun ishara karit at takva ha huna at takva ha huna takva chu yeten takva chu yeten takva chu yeten Yani dil son gasi rozdar asun dilas andar gasan tim khayalat yin timan kamen mutalliq soch yun yim na pasand asan Allah taala ya hazrat rasul karimas sallallahu alaihi wasallam surah zariyat ayat innal muttaqin fi jannatin wa naim beshak asan yim rozdar yim parhezgar jannat ken بڑن بڑن چشمن نزدیک سورہ مرسلات اندر بھی جائے ان المتقین فی ظلال و عیون جنت اندر آشن یم لوگ پرہیزگار متقی روزدار یم آشن جنت اندر سایبانن تل بہت شہجارن بہت ناگ بٹن پیڑ بہت بدل دیت یمن روزن ہند اللہ تعالی یوہے اس بانن تو تقوا کتے ہن جائن چھ قران مجید اس استعمال گو بیس جائی سورہ ہود سندر ان العاقبت للمتقین بے شک حض شو انجام کار حض شو آخر کار حض شو پریزگار کامیاب گسن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
بوزن نیک انجام بظاہر چھک واتن کن سات دنیا ہس اندر تکلیف مگر یم تقوا شارت پرہیزگار آسن یم نیس کامیابی دنیا ہس اندر تی آخرت اندر تی یا رسول اللہ بیس جائے سورہ توبہ اندر ان اللہ یحب المتقین ان اللہ یحب المتقین بے شک چھ رب العالمین پسند کرن کمن تقوا شارن تو پرہیزگارن یعنی یہ روزہ ایک روحانی غذا ہے یت پوٹھ جسم کی توانائی خاطر جسم صحت مند بناون خاطر غذا چھ کھون یتھے پوٹھ چھ روحانی غذا یہ روزہ آمت بیان کرن یہ روزہ ایک روحانی غذا ہے محافظ ہے ہمارے جسم جا کا یہ روحانی غذا تمن پوشید بیمارین ہند یت تائن ڈائگنوز ہیکن کر ڈاکٹر یت تائن ننہ تم بیمار آسن تمن بیمارین چھ علاج سپدن یمو روزو ست یہ میڈیکل سائنس مانن ام پتہ کرن اللہ تعالیٰ بیان ام پتہ لکھن یہ صاحب ام کس شرح اندر ان اللہ یحب المتقین شکم خالی مگر دل میں حلاوت ات شارس کری وار گور تی شکم خالی مگر دل میں حلاوت شکم چھ خالی آسن جسم چھ خالی آسن مگر اک اطمینان چھ امس روزہ دارس آسن تی اس میانہ کھوت زیادہ تجربہ یت چھ بزرگ بہت یت چھ جوان بہت یت چھ تہجد گزار بہت شکم خالی مگر دل میں حلاوت دپن ہے سارس چھم نہ یون کھین کی مگر توت چھس مطمئن ہے توت سا چھس مطمئن شکم خالی مگر دل میں حلاوت شگفتہ حال ہے پیرو جوان کا شگفتہ حال ہے پیرو جوان کا لکٹ بزرگ جوان یلی ماہ رمضان چھ روزہ تھون یمن چھ پوری اطمینان قلب آسن اج دی امیک بدل حضرت اللہ جل جلالہ یہ پاکیزہ عمل ہے ان کا شیوا یہ پاکیزہ عمل ہے ان کا شیوا جنہیں ڈر ہے خدا یہ غیب دان کا کمن ہند خاطر ان المتقین ان اللہ یحب المتقین بے شک چھ اللہ تعالی پسند کرن تمن لوکن یم تہندی حکم مطابق تہندی آرڈر مطابق قرآن کیو آیاتو مطابق سنن دی مبارکو مطابق پنن پان چھ ماہ رمضان اندر ات قابل بناون یعنی ماہ رمضان چھ روزہ تھون بخاری مسلم مشہور روایت من سام رمضانن ایمانن واحتسابا یم شخصن ماہ رمضان چھ روز تھائی یقین سان یعنی پاس چھس مے دی امیک بدل رب العالمین یعنی ہے ساری چھ وتھن سہرس تو بتہ وتھ ساری چھ کرن یہ تو بتہ کری نہ ایمانن وحت صابا یمس یقین آسی سہرس وتھن پت مے دی امیک بدل حضرت اللہ جل جلالہ من سام رمضانن ایمانن احتسابا غفر اللہ ما تقدم من ذنبی ویریس یم گناہ چھس گمت نادانس تو گناہ چھس گمت لکڑ مکڑ گناہ چھس گمت تمن چھس مغفرت کرن حضرت اللہ جل جلالہ اور امیک دار و مدار چھ اتھ نیتس پیٹھ نام نہاد صوفیزم والن ہند پوٹل ہے یہ گو پھاکہ تھون ول سا تھو وی پھاکہ ساری تھون نت سا گچھ دل آسن روزدر دل تہ گچھ آسن روزدر مگر پن جسم چھ کھین چین نش دور تہ تھون پن جسم چھ تمو اعمالو نش دور تہ تھون یت منع آس کورمت رب العالمین حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اوے چھ انما الاعمال بالنیات عملن ہند دار مدار چھ اتھ نیتس پیٹھ امیک اک واقعہ چھ آمت محمود غزنوی چھ اوسمت مشہور اک بادشاہ اگر نہ کانس ژھ کھس مگر بہ ونہ یہ چھنہ ازچ کت یہ نو شیت وری ٲٹھ شیت وری پرین کت محمود غزنوی کر چھ اوسمت پانچ ہتھ وری پرین کت یت چھ اوسمت کتاب سنتک دعوا دار کتاب سنتک دعوا دار عقیدہ توحید اتباع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ درو اک دہ چکر کرنے سیر کرنے پنس علاقس اندر راجدھانی نبر اکس جائیں وچن دشن ہند باغ دچ باغ اک وچن ام پتہ
Aí eu lhe comendo a senhora, dane bag, já deixa bag. Dane bag, se muito ele que estiva ali, eu já de dito metade. Beral, bagos. Aí tem um chute, aí me bago, crush, der, chug, der. E said bagas, mali, bag, ban, rush, e o chute. Aí me escuro na alo, mamut, gaznevi. Alo, corne, dane, se eu buchos, vai te pacan o olho, musafir, que isso pôs. Me dito, três chamas lejmos. E musafir go, e bag o olho go, e bag ban go. Aí me cor dane, se que serás, dito no mamut, gaznevi. Mahmud Ghaznavi-n chou. Mahmud Ghaznavi-n chou. Amis log bada mazat. Miut logu siras. Bada pasand aasi mas. Am pat log yi bagwanas vani. Ikasan dhanan kodut. Dabnes mehaz kod yi ikis dhanas. Dhanas beiditam biak gilasa. Beiditam biak gilasa. Bagwan go. Amin don dhanan ras kredit. Ras gilas. God declared ras. Iksi dhanas puri gilas. Yad ajav yim chiz thawan. Doimilet go. Don dhanan unun kredit. Puri gilas samyos. Am pat ditun badshahas. Mahmud Ghaznavi-s. Amin yel chow. Dabnes winken kasan dhanan kodut. Dabnes winken has kodum don dhanan. Dabnes yi kya dalil. Dabnes yi kya dalil. Adi kyu mazul ognum yad ki. Yut mi aj gornikis gilasas lajav maz tut lugum ne maz kin respect kaji yus bagas mas kam karan wol aishi amsi si zyad pata bag ken halatan hun bag ken halatan hun kat mevas kya rasu kat kulis kam fruits kam qism chi ish yo hai zanan ye bag wol log varne mahmud ghaznavi's tenis lahas bikya van ajunum akui dan ras gilas dras beito pse mazu logum winken kolum dan danan chusuk dapan me logne adu kyu mazu ki me has basan zahir chi yemi mulk kis badshahas niyat bigdemus zahir chi yemi mulk kis badshahas niyat bigdemus lukan mutalliq amis chani pata mahmud ghaznavi chi yemi mulk badshah Dinas chakit por bashovi dinas yelhas iman yelhas niyat chi bigdan yel lokan andar kamzuri chi yivan amalan hus kamzuri Allah taala has pat tithi zalim badshah sozan ish ashti tajruba alhamdulillah wa yo punsa yo wiryo pet yel sanye amli badle yel is kitab sunnat nish dur gayi yel is duriye tauhid nish yel is duriye sunnat nish as pet pat zulm sitman hind pahad balki throughout world wan ka kamzuri chi me winker vannas andar robas mangau yeti alami islam andar musalmanan pareshani robatim pareshani kardu robatim pareshani kardu palestine pet chechen yastan libya pet kashiritan ar par bar sagira andar allah taala kidin pret jaye musalmanan timo pareshani unish dur timan karin mo pareshani unish azad Mahmud Ghaznavi do pustani suchs bi itifaq karan chashia pata busus Mahmud Ghaznavi yemi mulkuk badshah governor sadr riyasat wazir azam wazir ala kya wani ustai yelche gollu glass me ditu me aya dilas andar khayal he ichan bagan susn bu tax lagni me pe tax lagun ichan bagan yeti am qismuk mazdar ye glass me chow iman kasa aishat amdani lahaza he huk tax it por Swing gasan he property tax. Makanas masu basan na ikaji banovu tohi atishu kun saadun government skun tax. Imanil niyat bigdan magar timan bigdai rabbul alamin. Zarur bigdai insha Allah. Mechan ka kamzori yavan sandar. Bagan wagan lagne bu tax ke. Ishu bi yes sharha sandar vanan innamal amal bin niyat. Amalan hundar madar shu niyatan petasan. Or iman rozan mutalika avas van. Ya ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون مسند احمد کی روایت اس اندر فرماون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم الصيام جنۃ من النار
فرماون یہ ماہ رمضان چھ روز چھو جہنم کی نار نش ڈال ڈال گو بچاؤ ڈال گو سپر یم سوی تو جہنم کی نار نش تتر نش بچو مسلم احمد سندر یتی مگر مسلم سندر من سام یومن فی سبیل اللہ عز و جل یس شخص اکھ دو ماہ رمضان چھ روز تھاون یا بین ریتن اندر نفلی روز تاون من سام یومن فی سبیل اللہ عز و جل زہج اللہ وجہ ان النار بذالک الیوم امی شامی اکی دوی چی روز داری ہندی وجہ کین رب العالمین جہنم کی نار نش دور تاون کوتا دور شس تاون سبعین حریفا سبعین حریفا ستت میل روز سو انسان دور سو مسلمان دور جہنم کی تتر نش یس اک دو تھائی یس وی کنترو دو تھائی ترہ دو تھائی ات کوتا بدل دی حضرت اللہ اوے گزارش میں تمن دوہل کھاون روز تراون والن یہ جوانی چھن دوبارہ ین واجی کی یہ جوانی چھن دوبارہ ین واجی کی ز شخص در خدمت محمد رسول اللہ صحابہ کبار اک گو جہاد سندر شامل بیا گو نہ جہاد سندر شامل کی منز گئی وری زوری مسند احمد کو یہ حدیث منز گئی وری زوری ام ساتھین ایک وش خواب مگر خوابس اندر وچن گوڑ دویم شخص گسن جنتس گوڑ دویم شخص گسن گوڑ جنتس ہمس بروٹ ام کور یہ سوال در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت پوٹ فلان تو زانیوک اہن حظ سو حظ گزریو پرس او گزریو ہو حظ گزریو امس پت مگر مے حظ وچ جنتس اندر گوڑ گسن ہوئے داخل یہ کیا سبب فرمویس امس آو نا موقع ہمس پت اکھ وری ماہ رمضان اکھ ریت ماہ رمضان چ روز تھونس اکھ ریت تھوئے ماہ رمضان چ روز پنس ساتھیس مقابل زیادہ یہے بنیوس وجہ یہ ووت جنت تس ہمس برور ماہ رمضان اہمیت کرن بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولصائمی فرحتان امس روزہ دارس زو خوشی آسن ولصائمی فرحتان عند فطر اک ام سات افطار چھ کرن مے چھ وارہ لٹ تے سمجھمت افطار اس جو گڑے مثلاً آز ون بہ سوادی شی یا ساڑی شی باوضو روزن باقی ہن چھ انتظار افطار کے ٹائم چھ انتظار باوضو رود گرس اندر رود درود پڑ حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم درود پڑن کثرت سان الحمدللہ سو دور مکلیو یلی لوک دپن ہے یم چھ درودن ہند منکر استغفر اللہ مولانا انور سند آخری کلام کنس کن منتظر روزیو درودا بر نبی سوزیو کنس کن منتظر روزیو درودا بر نبی سوزیو بشستاس انتظار سمان پتم کت انور بوزیو کنس کن منتظر روزیو دنیا مز نیران لکٹ کتاب کلام انور انشاء اللہ ہتن سپدن وین تعمیر نش فارغ اللہ تعالیٰ سن مدد ست تہند تعاون ست زبردست تعمیری کام یہ چلن یتھے اس پور فارغ گسو یہ سوری لٹریچر چھاپ انشاء اللہ پتم کت انور بوزیو کنس کن منتظر روزیو ونن والی ونن مولی عبدالغنی ایم سند فرزن اس تتن اس دپن کلام ولن پتم کت انور بوزیو کنس کن منتظر روزیو درودا بر نبی سوزیو بشس تاس انتظارس مان درودا بر نبی سوزیو بشس تاس انتظارس مان رب کرین سانی حق تی کو
قبول اوی ون بیا افطارس گوڑے بیہن باوزو گوڑن وشن ججیر ان کا آب کن تموک شا کن کہین نا آس شا کن کہین نا پور باوزو قبول روچ اگر روزیو جاد بہتر اگر نہیں ات پور بیہیو تت پور باوزو درودا پریو رسول کریم اسس ام پت کریو نیخ دعا پنن خطر ایال خطر عالم اسلام خطر ام تو حاجات آش دیو ام تو مسائل آش دیو گسیو آزمائیو گسیو کریو آزمائیش ہاں میں حض کریو آز دعا سبحان تائیں گو عمر سو قبول ضرور کری قبول رب العالمین پنن اس وقت اس پیٹ انشاءاللہ نیخ دعا جو ام سات کرن کیا جی شو اجابتک وقت ام سات شو آسن یہ اجابتک وقت دعا کر پتس کر بی درود پتس پرات بی درود ام پتواتی دسکالس افتارک ٹائم اللہم انی لکا سمتو والا رزکی کا افتر تو ربا روز تایم چانی رضا کتر اور چانی رزک سچس افتار کرن خزر آسی آب آسی دود آسی یعنی مسنون طریق شو خزر یا آب دود آسی یلی یم چیز اویلیبل آسن تیلی کانتی چیز مگر افضلیت چی یمنی چیزن تو وچھو کت پوش اللہ تعالی کرن قبول ام پت تریش چت زہب زماو وابتلت العروب زہب زماو تریش سجم وابتلت العروب رگ شیلیم رگ گئیم تار و سبت العجر انشاءاللہ واجب سب دیو می دی عجر امیو ضرور رب العالمین یلی سو یچ وچھو اتیشو انشاءاللہ زہب زماو وابتلت العروق وسبت العجر انشاءاللہ ہری حال شواریا جائے مسلمان بوئے کھچن اور کھڑا روزن کی تکلیف دن پانس غرض میانی عرض کرنک مقصد ولی سائم فرحتان اند فطری ہے کیا دوست کیا بوئے کہا مسلمان افطار آسان تیار بس کھچ شرارت گرواجی تی بادرت شرین تی بادرت کارستی بادرت گارستی یعنی رد دعا کرن بجائے امسات بد دعا کرن اشن سنت رسول اللہ اشن مسنون اشن شوبن اکس مسلمان یعنی روز تھائی برائی حضرت اللہ امسات جو رد دعا کرن شرارت ساپن سبرس کم حون بدل دیو حضرت اللہ جل جلالہ اند فطری ہے ولکا آئی ربی ہے ات حدیث اس دندرہ بیان کرن روزدار زکوشی آخ افطار ویزی بیل ایمن روزن ہوند بدل دیئس قیامت کی دعا پنی دیدار سید کریس مشرف رب العالمین ربا اس سائر نیز کرزی سائن مول ماجی حیث کرزی یعنی گرز یو چھوی وچن دیداری اللہ یہ کمی ساش لگارت گرز یو چھوی وچن دیداری اللہ رسول اللہ پنن وستاد کرتن رسول اللہ پنن وستاد کرتن کریت آن حضرتن ہنز کریت آن حضرتن ہنز پیروی پور کریت آن حضرتن ہنز پیروی پور دلے ناشاد انور شاد کرتن دلے ناشاد انور شاد کرتن انہ لسائم اند فطری دعوت لا تردو انہ لسائم اند فطری دعوت لا تردو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون ماہ رمضان چن روزن اندر افطار ویجی یس دعا مسلمان کرن چھو راد کریس رب العالمین اوی کر میں گڑے عرض ام سات ازو نیک دعا کرن کیا جی اچھو حدیث اس گارنٹی ام سات ام ریت دعا کریو ام سات ازو ریت دعا کرن قبل از وقتی ام خاطر بیون زہب زماو وابتلت العروق وسبت العجر انشاءاللہ تو ام تبی نکتہ نظر کین ماہ رمضان چن روزن کیا چھو میڈیکل سائنس والی ونن تم چھ دپن یاس چھو السر چن بیمارین ہن بیت ترین علاج ماہ رمضان چھ روز چھ السر چر بیمارین ہن بہترین علاج بین تمن پوشید بیمارین ہن یمن تائن میڈیکل سائنس ووتمت واریہن بیمارین ہن علاج کرن حضرت اللہ جز جل جلالہ امس چھ صبر گسن حاصل اور صبرک جذب یمس پود گو پنس اندر اندر پنس پانس اندر کنٹرول گوس زبردست بچلجمز سہارنا آمد برا
برابر کھن کی جوانی ہن تقاض 35 وہر جوان یا ام کم زیاد بزرگ است ہے کہ کن سات یسد ام پتہ صبرک مظاہر بوٹ کن چھ امس کھن چن چیز کا چھس نو وچن وول رب العالمین اس بغیر مگر اس ام باوجود دپن ونی چمن ی تریش دام کی ونی کھمن ی خزر کی ونی کھمن ی فیرین کی ونی کھمن ی کا چیز ام س چھ صبرک ماد گسن پد ی فرمو رسول کریم کی صلی اللہ علیہ وسلم اور میڈیکل سائنس تہ امیک تائید کرن نظم و ضبطک یہ حض یہ ضرورت گسن پر بیئی غریبن تہ مسکینن ہز ہمدردی گسن حاصل غریبن مسکینن ہز صبرک پیال لبریز گسن بجائے تہز ہمدردی بڑن یعنی یل بچ بچ کرن کا انسان پتہ چین وچن تیوت انسان یمس پزی پر آج سے روایتی بےگر تور روایتی بیچوین تہ نبر پہ یور آج سوزن تمہن ٹھیک در آن خیال عزو تھو گو اند پکسی نظر دن اند پکسی عزو نظر دن ہمسائگی اندر رشتہ داری اندر برادری اندر محلس اندر پتہ عزو امہ نبر نیران کیاز تمہن ان ٹھیک در آن تمہن باضابطہ کمیشن آن دہس کوت ووٹ تم شام کران ٹھیک درس حوالہ سہس تیچی ہن دن یم سی دہ موزور امیک عزو خیال تھو امیک عزو خیال تھو اگر غیر مسلمس تہ ہیکو دت خرات اعتراض چھ تر انسانیت کس ہمدردی ہندس بنیادس پہ مگر ہمن چیزن ہند تزو تھی خیال تھو تبرانیس اندر روایت رائے تو رجلن من امتی یل حسو اتشا تبرانی کے حوالہ آئے یم الفاظ فرماون رسول کریم صلی اللہ علیہ وسلم مے وچ یہ خوابک واقعہ مے وچ خوابس اندر آو مے ہاون پن اخ امتی اخ یل حسو اتشا یہ تریش تریش کرن یعنی تمن آو یہ دنیا اندر خوابس اندر اخ منظر پیش کرنے قیامت ات مزہ چیز مے شک دم پریم شیر باغ خطبس اندر یہ پو ان شاء اللہ کن سات فرماون امتی اخ وچم یہ کرن تریش تریش ام پت ورد دو حوزن فرماون یکدم آو یہ مینس حوزس تان تہ واتن مینس حوزس تان تہ واتن مگر واپس آو کڑن امس نیون ات تریش چاو دون کی فجا سیام رمضان فسکا آہو فرماون وسالت کرس شفاعت کرس سفارش کرس ماہ رمضان چو روز یم کہ برکت امس تریش دن آئی اوے صحیح حدیث مبارک القرآن والصیام یشفعان للعبد صحیح حدیث فرماون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ماہ رمضان چ روز کرن وسالت شفاعت کس دوستس باسے ون تہ خیال مانن شفاعت تو وسالت اس مانن تمن عملن ہم بیان کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم الصیام ماہ رمضان چ روز کرن وسالت ماہ رمضان چ روز کرن شفاعت والقرآن یشفعان للعبد قرآن مجید تلاوت یت ریتس اندر زیادہ پہن کثرت سان زیادہ پہن کرن یم دنوئی چیز بنن شفاعت بائس وسالت بائس در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ پور انسانیت خیال تھو ماہ رمضان چ روزن اندر یا ایوہ الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون بھائی مانو ماہ رمضان چ روزہ آئے تہ فرض کرن یت پر سابقین انبیاء کرام تیاس اور مقصد تمن تہ یا سانہ روزن ہند تقوا پرہیزگاری تقوا شعری اور یت ریتس اندر یت صدقات و خیراتس بجار اگر چہ اکس روایتس اندر آمت ستت گن موزور مگر کی علماء ونن ات روایتس اندر کلام یہ سا ضعیف مگر بیئن صحیح روایتن اندر آمت اگر اللہ تعالیٰ یس ہت گن دی اگر یس ست ہت گن دی اگر یس امہ کھوت زیادہ دی اخ نیکی کرنس بیئن صحیح روایتن اندر آمت ست گنے کیاز ست ہت گن امہ کھوت زیادہ یوتا پسند کرے رب العالمین ولی سائمی
ولی سومیلی و آن عجیبیه. فرمان رسول کریم صلی الله علیه و آله شدیس قدسی ماه رمضان چه روز شو میانی خاطر اجر دیمس پانه یوتا خوش گسم تیوتا ممکن شو اگر نو وضاحت کرو کس گس کنفیوژن نماز تی تندی خاطر صدقات تی تندی خاطر حج تی تندی خاطر قربانی تی تندی خاطر مگر یہ کیا جو ونن ماه رمضان چه روز شو میانی خاطر یہ تار بتائی مسئلہ فکری نماز پر یتن لوکس سورو ساسو یتو ساسو وش پھلن پر نماز پھستن پر نماز زکات دیت کس کم از کم کم کھوت کم رٹن وول وچس حجس گو کا لوک ہات وچس لوک ساس وچس صدقات خیرات دیت کس مگر کم از کم وچس سو یمس اتی دیتن ماہ رمضان چ روز چ س عمل اگر چ اتی چ لوک وچن مگر سحر کھو کس باتھ رومس من ساو تریش ڈنگا نیون چت ی وچ لوک کس خدا یس بغیر اوی ونت الله تعالی ہن ات چ تعلق دل س ایم تھے روز میانی خاطر یا سحر چون کھمت مگر نظر تجن غلط یکو سو زارن وول رب العالمین اس بغیر گرائی گئیس دلت غلط دلس گئیس غلط گرائی یکو سو زارن رب العالمین اس بغیر اوی آو آت لفظ ون روز شو میانی خاطر اجر دیمس پانے یوتا خوش گسم تو تیوتا یہ میرے عزیز علماء دپن ہے کو حدیث سچ ضعیف ست گن دیو موزور یت حدیث اس ونین جواب یوتا خوش گسم تیوتا صحیح حدیث گو سات حد گنتی ہے کہ دیت اللہ تعالی سات ساز گنتی ہے کہ دیت رب العالمین ورنش سارے عبادات رب سید خطر قرآن نون ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین مگر یہ تن کیا جی فرمو حدیث قدسی سندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم ام شو میانی خطر رب کرن بیان اجر دیمس پانے یعنی یوتا خوش گسم تو تیوتا یت ماہ رمضان سندر بیاکھ عبادت بیاکھ عمل رس عمل سو گو زکات اس بنیادی فریض شو پانچن فرضن اندر شو بنیادی فریضن من زکات ادا کرن پن حلال مال یہ ہکو وہر کن تے سات دیت کا اعتراض سن مگر ماہ رمضان سے اندر کیا جی دیون امی غرض خاطر کی اجر یم زیادہ امی غرض خاطر تاکہ اجر یم زیادہ نت اگر کان شوالس مز دی زکات اعتراض سن کے شابانس مز دت کوس اعتراض سن کے مگر ماہ رمضان اس اندر چھ امی غرض دیون تاکہ مینس اجرس اندر گسی ہوریر اور یہ زکاتک نظم یس یہ اسلام کے معاشی نظام بہترین پروگرام اسلام کے معاشی نظام بہترین پروگرام زکات آمد بیان کرنے سورہ توبہ اندر ون اللہ تعالی خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم تطہرہم وتزکیہم یمن ہیو از زکات یا رسول اللہ یمن ہیو خذ من اموالہم یعنی ہیو اگر زور تی پیو کرون یہ ہیو تو طہرہم یم کریو پاک و تو زکیہم یہن ظاہر کریو پاک یہن باقی باطن کریو پاک نفسش پاکیزگی سمجھایو یمن ہیو حض زکات اوی ون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پنس دور خلافت اسندر دوبن اگر میں کہی آز زکات گر ہیت مگر لاکمی بغیر در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی دیون زکات اندر گر یوز دیون لاکم ہیت اونٹ اس دیون یوز دیون گدوم ہیت اگر میں آز دی کہاں لاکمی بغیر برٹس بتا بس برابر دی تھی پٹ یت پٹ دیون اسک در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ تہ آس پتہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سندس دور خلافت اندر کور اڑیو لوکو زکات انکار دوپکھ ہے وی کت کیوں تن اس جہاد کرن تن اس پیغمبر صاحب موجود وی کت کیوں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کور تمن سے جہاد یم زکات انکار کرن البتہ اس ات لائق آس اس صاحب زکات آس از کی حساب دونزہ تول چند یتس یین
یم چھ کم از کم سمن 30,000 مگر مارکیٹ ریٹ گژھہِ معلوم کرن میون ہیکہِ غلط تہِ ٲسِتھ بڑیمٕژ آسہِ ریٹ کم آسہِ گٔمٕژ ریٹ یعنی 52 تولہٕ چاندی یوٗت قۭمتھ آسہِ تیٖژ رقم ییٚمِس آسہِ اِن کیش گرس اندر تُہۍ چھُ زکات دیُن کانٛہہ دپان مےٚ حظ گٔے رۄپیس 5,000 چھُم گرِ تٔمِس واتہِ تتھ زکات کینٛہہ 10,000 رۄپیہِ حظ چھُم 20,000 رۄپیہِ حظ چھُم ییٚلہِ نہٕ یہِ نِصابس واتہِ یعنی ژتجی من گلہٕ یِتھ پٲٹھۍ چھُ 5 وسک ژتجی من ادٕ چھُس دیُن دانہِ آسیٚس تِلہٕ گۄگُل آسیٚس ڈوٚنۍ آسنیٚس بیٚیہِ کانٛہہ چیٖز آسیٚس اگر کمہِ کھۄتہٕ کم اوسُس اُشُر چھُس نہٕ کینٛہہ یِتھٕے پٲٹھۍ چھُس اگر اِن کیش اوسُس تیوٗت ییٖتِس 52 تولہٕ چٲنٛدۍ مٔلۍ یِن ہیٚنہٕ یہِ ریٹ آسہِ 52 تولہٕ چاندِ ییٚلہِ تیٖژ رقم آسیٚس موٗجوٗد چاہے سۄ بینٛکس اندر چھن تھٲومٕژ یا گرِ چھس مگر بینٛکس اندر کھسیٚس تٔتھۍ یوت ہانہِ یُس تتھ سوٗدٕ بغٲر چھُس یُس تتھ سوٗد چھُس کھوٚتمُت اگر سوٗدس اندر چھُنہٕ تھوٚمُت تتھ واتہِ نہٕ کینٛہہ کیازِ اِن اللہ طیبُن لا یُقبلُ الا طیبا اللہ تعالیٰ چھُ پاکُ پاکیٖزٕ سُہ چھُنہٕ پاک سُہ چھُنہٕ پسنٛد کران مگر سُے چیٖز یُس پاک آسہِ در دربارِ حضرتی اللہ سورہ توبس اندر والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم یِم لُکھ حظ چٲنۍ سۄن أسۍ وَنو کَرَنسی موٗجوٗد تھاوان پنٛنٮ۪ن گَرَن اَندَر یا کُنہِ جایہِ چھَکھ موٗجوٗد پَتہٕ چھِنہٕ اَمہِ منٛز کَڑان زکاتُک حِصہٕ نٮ۪بَر کینٛہہ فبشر ہُم بیعذابٍ علیٖم تِمَن دِ حظ بَڑِ عذابٕچ اطلاع بٔڑِس عذابَس اَندَر گژھن گِرِفتار اگر نہٕ زکات دِنہٕ آو سۄن تہِ چھُ آسان گَرَن منٛز چٲنۍ چھِ کَمٕے پَہَن آسان البتہٕ پہٲڑی علاقَن منٛز چھِ چٲنۍ تہِ آسان مگر کَرَنسی ہِنٛدِس رنٛگَس اَندَر چھِ پونٛسہٕ یِمَن موٗجوٗد آسن یِمَن چھُ یہِ اَدا کَرُن ابوٗ داوٗدُک حدیٖث اِنَّ اللّٰهَ لَمْ یُفْرِضُ الزَکات اِلّٰی بِطَیِّبٍ مَا بَقِیَ مِنْ اَمْوَالِکُمْ اللہ تعالیٰ چھُ پَسنٛد کَران زکات مگر یہِ حلال آسہِ چرسہٕ پونٛسَن چھَنہٕ زکات پھِکی پونٛسَن چھَنہٕ زکات سوٗدٕ کٮ۪ن پونٛسَن چھَنہٕ زکات رُشوَت کٮ۪ن پونٛسَن چھَنہٕ زکات تَتھ چھُس عذاب ویسے تہِ تُلنُے مگر حلال یہِ آسہِ تَنخواہ چھُس حلال باپار چھُس حلال تِجارت چھُس حلال زٔمیٖندٲری چھَس حلال باغبٲنی چھَس حلال یا موٚزوٗرۍ مَشغت چھُ کانٛہہ کَران حلال کَمٲے چھُ کَران اَمہِ منٛز ییٚلہِ توٚتَن واتہِ اَتھ چھُس زکات ادا کَرُن اَمہِ سۭتۍ کیٛاہ گژھٮ۪س زکاتَس منٛز چھُ اَکھ دٔریایہِ وحدات کَم کلامٕے مولوی صٲبَن کٔرمٕتۍ زکاتَس منٛز چھُ اَکھ دٔریایہِ وحدات فقیٖرَس مالدارَس کیُتھ چھُ نعمات وحدتِ اُمت تہِ چھُ اَمہِ سۭتۍ سَپدان فلسفہٕ تہِ چھُ اَتھ اَندَر یہِ چھُ نادارَس تہِ مفلوٗق الحالَس تہِ یہِ حظ یہِ غریٖبَس تہِ نعمت اور دِنہٕ وٲلِس چھُ ٲسِتھٕے یہِ خرچُن خۄش لَگان پَروَردِگارَس زکات دیُن یہِ خرچُن خۄش لَگان پَروَردِگارَس کَرَن بیٚیہِ پاک مالَس مالدارَس حفاظت چھُس کَران مالَس بَڑاوان زکات دِنہٕ سۭتۍ چھُنہٕ مال چھۄنان بلکہِ چھُ مال بَڑان حفاظت چھُس کَران مالَس بَڑاوان ضِعافاتِ بٔلیات چھُس بَچاوان یِنہٕ والیو مُصیٖبتو نِش چھُس اَمہِ نِشہِ پاک تھاوان رۄب العالمیٖن کیٛازِ معراج کِس موقعس پٮ۪ٹھ آیہِ جماعت اکھ ہاونہٕ حضرتِ رسوٗلِ کریٖمَس صلی اللہ علیہ وسلم تِمنٕے اوس تَژو کَنٮ۪و سۭتۍ یِوان عذاب کرنہٕ دٔژراونہٕ کَنہِ جہنم چھُ اَمہِ پَتہٕ یِوان أمِس شخصَس لاگنہٕ جبرایٖل امیٖنَس کُن کوٚرُکھ سوال جبرایٖل یہِ کیٛاہ دٔلیٖل یِمَن کُس جُرُم دوٚپُن یِم حظ ٲسۍ زکاتَس اِنکار کَران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکات ٲسۍ نہٕ دِوان جہنمَس اَندَر چھُکھ یِہوے عذاب ٲٹھ مَد کٔرِتھ بیان سورہ توبَس اَندَر رۄب العالمیٖنَن اَتھ حظ کَس دِمو ٲٹھ مَد آیہِ بیان کَرنہٕ اِنما صدقات للفقراء والمساکین یہِ زکاتُک مال یہِ ہسا چھُ فقیٖرَن تہٕ مِسکیٖنَن لفظ چھُ کُنُے
فقیر تہ مسکین مگر زکیاز کر استعمال اللہ تعالی اگ گو یش حاجت مان منگنی آوی ہے زکات اس لائق شوٹ بدس یہ گو اخ بیا گو یش حاجت مان مگر منگ چھن ہکن اوی وین زلفظات استعمال کر قران مجیدن لیل فقرائے وال مساکین فقیر یعنی بغیر روایتی بیچن وول ہے ول می دی زکات سو چھات اس لائق رٹنس لائق کرنے بیا گو مسکین یہ چھت اس لائق رشتہ سندر چھ دگر ثواب ہمسائگی مان چھ دگر ثواب مگر یوہے بنے پت بہانہ ہتا سے ونو تھا ہمسائگی چھ رشتہ داری چھ تیمن تی دی دار العلوم ین مشرائے پت بدایک بہانہ ہتا سے ونو تھ بیجت تیمن نہ اٹھ مدے کریت بیان رب العالمین ول عاملین علیھا اگر کان نظم امی خاطر جمع چھ کرن نبر کین بیت المال ول نبر کین بیت الخیریا ول اگر یمن امی مزہ کیٚنٛہہ خرچ گژھِ یہِ جمع کرنس کیٚنٛہہ خرچ گژھِ یِمن پیٚیہِ کانٛہہ اتھ نفر تھاوُن یِم ہیٚکن تٔمِس امہِ منٛز موزوٗرۍ دِتھ یِم ہیٚکن تٔمِس امہِ منٛز تنخواہ دِتھ یِم ادار یہِ جمع کرن دارالعلوم یِم ہیٚکن امہِ منٛز خرچ کٔرِتھ تِمن یِم یِمن یہِ جمع کرنس بکار لگن الحمدُاللہ ییٚتہِ نہ حظ چھُ تیُتھ کانٛہہ یُس دارالعلوٗم منٛز زکاتُک پونٛسہٕ نی تنخواہ اتھ پٮ۪ٹھ نہ تہِ چھُنہٕ نِوان البتہ مےٚ ووٚن اِجازت چھُ بیٚین جاین یعنی لِل لِل فقرایہِ ول مساکیٖن ول عاملیٖن علیہا ول مولفت القلوبہم بیٚیہِ تِم غیر اقوام ہتہٕ حظ پھلٲنۍ پَرِ ہے کلمہٕ یہِ حظ چھُ تیار اکہِ فیملی ہُنٛد مگر گرِ ژھٕنِس کٔڑِتھ أمِس نہ حظ پتہٕ بسنس جاے أمِس چھُنہٕ بچن فیٖس تِتھِس انسانس ہٮ۪کو دِتھ یہِ چھُنہٕ رُشوت غیر مُسلِمس یہِ چھُ تٔمِس یُس اسلام اننہٕ خٲطرٕ چھُ تیار مگر حالات چھِس نہٕ اِجازت دِوان تٔمِس ہٮ۪کو امہِ منٛز مدد کٔرِتھ وۄفِر رِکاب یہِ قٲدی حظ بے گۄناہ پھسیومُت ہنٛگ تہٕ منٛگ حظ پھسیومُت وۄنۍ چھُس لگان ییٖتۍ پونٛسہٕ وکالتس یہِ گژھِ ہے تتہِ یلہٕ أمِس ہٮ۪کو امہِ منٛز مدد کٔرِتھ ولگارِمیٖن لومُت یہِ نہٕ دوٚپُن ہمسایس چھم بِلڈِنٛگ کرورس بہٕ بَناو دۄن کرورن تہٕ اوٚنُن سوٗد کٔڑِتھ تھٲے بنٛکہٕ پٮ۪ٹھ یہِ ٲسۍ زیو وٕچھان قرضہٕ تہِ کیُتھ چھُس اگر قرضہٕ کِس دباوس تل اومُت أمِس تہِ ہیٚکِو امہِ منٛز مدد کٔرِتھ وفی سبیل اللہ دیٖنہٕ چٮ۪ن تمام کامٮ۪ن اندر مسجِدِ بغٲر دیٖنہٕ چٮ۪ن سارنٕے کامٮ۪ن اندر لگہِ یہِ زکات وبنس سبیٖل کانٛہہ مُسافِر نیٚبرِم کانٛہہ باپٲرۍ نیٚبرِم کانٛہہ انسان پھسیومُت چندٕ ژوٗر پیوس کینٛہہ گوس یہِ ہیٚکہِ نہٕ گرٕ وٲتِتھ زکات منٛد کرُس مدد اِجازت چھُے دِوان قرآنِ مجیٖد حضرت رسول کریٖم صلی اللہ علیہ وسلم واخرُ دعوانا ان الحمدُ اللہ رب العالمین.